تو اے دراہیں چیز ہما انٹینجیبل ثقافت زمرہ کاں۔ واجہ قادر صاحب، بازیں چیزے تو پیش کو، دیما آورت، و ما لوٹیں کہ مئے مراگشا ایدگہ مردم بلوچ کلچر ءِ ٹینجیبل ثقافت ءَ انگا سرپد بباں، لہتیں دگہ چیز تو مارا آنی بابت ءَ سرپدی مارا بدے۔ جی۔ جی۔ نی ادا باز شمارا، شاید باز کمیں مخلوق ءَ معلوم ہے کہ جی۔ اے کہ اے سکہ ءِ، اے مئے کہ استیں ریاست قلات ءِ سکہ ءِ، خان محمود خان ءِ دور ءِ۔ جی، جی۔ تو باز کم مردمان معلوم انت کہ ریاست قلات ءِ سکہ دے است ات، آئی وتی، مطلب، ہما زمانہ کہ استیں باقاعدہ ریاست ات، اے خان محمود خان ءِ سکہ انت۔ جی۔ تو بقایا اے کہ دستکاری اچی انت، مثال اے کہ استیں چاندی ءِ گن، اے کم از کم کہ استیں 40 تولہ ءِ گن۔ 40 تولہ۔ 40۔ اے توخ انت۔ توخ انت۔ توخ گوشنتی۔ اور پدا اے علاقہ ما کہ استیں مختلف ایریا ما کہ ہما بارڈر کہ ملنت، آندا کہ زبانانی لفظ زیادہ بھی انت۔ پچے کہ ہما نی ہر مثال علاقہ وتی ایک نامے بھی۔ نامے بھی۔ ہاں۔ نی مثال کہ مکران ءِ ایران ءَ گوں کہ ٹچ انت تو آئی ہما یک دومی ءَ کہ رونت کانت فارسی لفظ۔ جی۔ جیو۔ تو ایشی ءَ حسیدی گوشنت۔ اے جی۔ کسے چی ءِ توک انت۔ پدا اے دوئیں است انت، اے کسے دستانی منگلی انت۔ منگلی اے انت۔ چاندی ءِ انت۔ ہاں، چاندی ءِ۔ اے کل دستے ٹہیتگ انت اور ڈاڈر، لہڑی، ڈاڈر کہ استے بلوچستان ءَ ما کہ استے اسلحہ سازی ءِ اور اے ہنرمندی ءِ مرکز ات۔ باز جوان۔ کہ تو سمجھ کہ ڈاڈری بندوق، توپک گوشنتی، ڈاڈر بلوچستان ءِ شیفلڈ ات۔ جی۔ اے کسے منگل، پدا کسے اے، اچھا، اے دی کل چاندی ءِ انت، اے ہینڈ میڈ انت، کم از کم اے کسے 100 سال کونین ات، اے مئے مطلب خاندانی چلن آتکنگ انت، تو ایشان ما سیو داشتہ، بجائے بازیں لوگانی تہ مخلوق ءَ چے کتگ کہ اے کونینانی ختم کتگ، ایشان نوخیں زیور ٹرائتہ۔ باز جوان۔ جبکہ ما مطلب اے سیو داشتگ انت، مشتہ ایش زیادہ ویلیوبل انت۔ تو نی اے نایاب انت اور ایشانی اہمیت اے حوالہ دے زیادہ ہیں کہ اے دست آئے گا۔ دنیا ما ہینڈ میڈ ءِ اہمیت زیادہ ہیں۔ جی۔ نی اے کل کستے زالانی، مائیانی کستے مطلب زیورات انت۔ ہاں۔ ہما زمانہ ءِ انت اور انچو اے ہما کہ دست کنتی، اے ہم ہما وقت ءِ ما چینج نہ کتگ انت، تو اے کل دستاں گٹائے انت۔ تو اے کلچر ءِ حوالہ اور دستکاری ءِ حوالہ زیور۔